I think وصينا لنا حجي أبتاشمو. اوكي اما ميت كغوركم يما نقولهم قيتو ماي بسم سنتنا نيتورك مفتح لنا اميتر سلف يت كلهم نزي عدمه ويجزي ذاكركم أبزم مركبكم بتعمل مسجن حنسا من كمسجنا إلنا نقد فينا جن ما كلنا ولا أنت هنا بفلايكا كلنا توم veterans ويكا حربينياتات قليل قال مسلم برا عميق كاخد حسب الله خلقها by the way ني حربينياتات معالت زي بالله هاجر أي فلتني كجمرن كله ببعال فرنسا on the 11th hour on the 11th day كالاي وقع علم تطوم سبلة زخرين كلهم حربينياتات زقبروا الأوان يذكروا بزحات سبات كأ تحيني حربينياتات انتاي veterans day ناي سوقات اللوندو زبلو سباتون كم زلو فليته ناي سوقات معالتي هذا نجاريو نزتسوئيو ناي حربينياتات معالتي جن نزلوي نهلوات هلوات كنبل كلنا وقعتهم ازاي بلو تروماتيك تمكرو زحلفو جيناون أبقانزا زنبرو زي عدلنياتات كوينا خاء veterans كوينا سندقنا قالس نقصل زلنا نربع 5 عمت قالو خزبله بزي عرفتي اتا veteran كمان زحرمهم سرعات زلنا حربنيات والشم قديفو قال نجر كتبوايون تفتنكا كال عليت كال هجر كال شم زهب سرعات زلنا نزي نحنا زي بعلنا يوم من كبعله نحنا زي ذكرنا يوم من كذكره حربنيا خايو اتوم بيمانو بسقامو استسوؤوا أصبقوا ناي كله كان تخونو أصبقوا خذكره زلو سلازي رأسنا حفابلنا النخور علو مخانو نذكرنا لو مشت بحد خنا مسينا كم تزبلكم قاعد حنا مسينا ين واحد يحسرنا في جزية أو وي دكتور سامسون مرحنايو مودريتور نايلو مشت لذي نابو خساقركم زبهال كالك قدمي انت زي هاليو يوهانس نو اوكي والله حراي مبار دكتور تيك اوفر وسدمو مرحنا الينا خاطعم مشتكا يغنيلنا قويتهم سلام كلاتكم كما يمسيكم كم زغبال بتصنحة لومي معالت حربنياتات كم عمتاوي شامنا عمتي زخون زلو لومي نبعلا لنا ارتراخا كم زاتو قويتهم دبالكايو أنت كابتون ببزح قوالا أبقالوت هاقرات بحربنياتات استملت هاقريا مكنياتو أب مجمريا الميميت عمت جميركا بقالسن أنصار بعداوي أنصار زي فتحاوي زقومت هاجريا كبال كأل جن حدا أقداسنا بالعلقة صنيحكا حربنيا تبلو خلقا قليل يمثليو انتايو يتحربنيا مالت تزموتا دي حربنيا تزلو دي حربنيا تحربنيا كال حبرت سوي كابت كال كفال نايتي ناتنا حبرت سبكا بمنتاي فاليو أقداسنا بخينا رينا يمو دكتور جفنا مسانا له كنعدمو بزعبازي حدا خلت حسابات كنزرارب دحري أو نملألو بدحري شعوب كابتهم ناتنا
ተጋደልቲ ሃገራዊ ኣገልግሎት ከምናትና ሓርበኛታት ንብሎም ክውክሉልና ዝኽእሉ ሰባት ኣለዉ ምስኦም ምስ ታሪኾም ምስ ዘበርከትዎ እንታይ ከ ነዚ ሓድሽ ወለዶ ክህብዎ እንታይ ክንህርዎ ክእሉ ኣብታ ሃገርን ሃገራውነትን ምስ ዝተሓሓዝ ነገር ክንዘራረብ ኢና ማለት እዩ ዶክተር ጨፈና ምሳና እንድሕር ኣለኻ ኣብኣ ክንመፅእ ማለት እዩ ሓርበኛ ዝብል ኣምርሲ እንታይ ማለት እዩ ዶክተር ጨፈና ብክብሪ ቅድማ ዶክተር ቅድማ ኢንትሮዳክሽን ክንገብር ንኽእል ዲና እዋ እታ ቅድሚያ መጀመርያ እታ ናይ መዓልቲ ሳኽ ክንገብራ ሞሽ ናብ ዶክተር ጨፈና ክንኣትና ከምኣ ሓይሽ መስለኒ ኦኬ سلام حربنياوي سلام سلام حربنياوي سلام سلام دك فغري سلام مسكنا نعقم في السهاو سلام مسكنا نعقم في السهاو سلام درخونكون هدرخونكون هيوتون حفاش زيبكو زيبكو بعل حفو بعل دلدل حقو دلدل سرت حزب زندقو زمامقو قربي خا قرب حيل فقري لو تبلت زلال سودغي قري قربي خانق حزين قاسي نفتح مبر زين لي قرسي قربي خا وكلني ضايتو مثل هاجر زولدو قربي خا وكلني ضايتو مثل هاجر زولدو عبي قرب سلام سلام حربنياوي سلام سلام حربنياوي سلام سلام دك فقري سلام مسكنا نعقم في السهاو سلام مسكنا نعقم في السهاو سلام زلالو زرزنه سراورو سورا زدكونه زدكونه جنا فروع وافسحا قفه بسي كندو حباش زدقفه زدقفه قربي خا قرب حيل فقري لو تبلت زلال تودغي قري قربي خانق حزين قاسي نفتح مبر زين لي قرسي قربي خا وكلني بايتو مثل هاجر زولدو قربي خا وكلني بايتو مثل هاجر زولدو
8th Eritrean Veterans Day. Saturday, the 12th of August 2023. Dear esteemed guests, our warm greetings to you all. We are the Eritrean Veterans Day campaign team, and we are delighted to have you join us for our 8th annual event. Since 2016, we have been advocating for the recognition of a National Veterans Day in Eritrea to honor the sacrifices and contributions of our veterans in the liberation struggle and beyond. Eritrea has a rich and proud history of resistance and resilience, and we believe that our veterans deserve to be celebrated and appreciated for their role in shaping our nation. Eritrean families had the culture of supporting our veterans materially, financially and morally. We want to revive this culture of gratitude and solidarity in the present. The best way to do this is to have a designated date in the Eritrean national calendar, where we can pay tribute to our veterans and their families, and share their heroic stories. Many countries around the world have a National Veterans Day, and we think that Eritrea should not be an exception. As a people who paid a heavy price for our freedom and sovereignty, we have a duty to remember and honor our heroes. We already have a veterans cemetery in Eritrea. Why not have a National Veterans Day as well? We understand that establishing a National Veterans Day is not an easy task, and it requires the approval of the National Parliament and Government of Eritrea. However, we are disappointed that in the last 32 years, there has been no initiative to do so. We are also concerned that the history of our liberation struggle is being neglected and distorted, and that Eritrea's sovereignty is being threatened. The ongoing relations of Eritrea's government with Ethiopia, under the pretext of peace, is unclear to all Eritreans. This also adds more to our national concern. We are here today to raise our awareness and to promote our campaign on the need for establishing an Eritrean Veterans Day. Please join hands in disseminating this campaign and spreading the word among your friends and family. Together, we can make a difference for our veterans and our country. We have decided to mark the first Saturday of August as a provisional Eritrean Veterans Day, after several deliberations in our meetings. This date reflects the significance of August 1974, a month that united and inspired our Eritrean people and our liberation fighters. It was a month that realized the hopes of all and boosted the Eritrean people's struggle for liberation. This is why we want to honor and remember our veterans on this day. Today, we are joining together to pay tribute and rejoice in this important Eritrean Veterans Day, as well as to share stories from our veterans. Thank you for your time and attention. Eritrean Veterans Day Campaign Team. ሻሙናይ መዓልቲ ሓርበኛታት ኤርትራ ቀዳም 12 ነሓሴ 2023 ዓመተ ምህረት ዘኸበርኩም ክቡራት ኣጋይሽና ንኹልኹም ምዉቕ ሰላምታና ይብጻሕኩም ንሕና ሽማግለ ጎስጓስ መዓልቲ ሓርበኛታት ኤርትራ ኢና ኣብዚ መበል 8 ዓመት መዓልቲ ሓርበኛታት ኤርትራ መደብና ክጽምቦርና ብምኽኣልኩም ኣዝዩ ይሕጉሰና ካብ 2016 ጀሚርና ኣብ ሃገርና ኤርትራ መዓልቲ ሓርበኛታት ኤርትራ ክህልወና መስዋዕትን ኣበርክቶን ሓርበኛታትና ኣብ እዋን ብረታዊ ቃልስን ኪኖኡን ኣፍልጦ ክወሃቦን ክኽበርን ክንጉስጉስ ጸኒሕና ኤርትራ ሃብታምን ዘኹርዕን ታሪኽ ናይ ቃልስን ጽንዓትን ዘለዋ ኮይና ሓርበኛታትና ንሃገርና ኣብ ምምጻእ ዘበርከትዎ ተራ ክበዓለሉን ክምስገኑን ይግባእ ኢልና ንኣምን ኤርትራውያን ስድራ ቤታት ንተጋደልትና ብነዋታዊ ብገንዘብን ሞራልን ናይ ምልጋፍ ባህሊ ነይርዎም ነዚ ምትሕጋዝን ምስጋናን ባህሊ ኣብ ዘለና እዋን እውን ዳግማይ ክዓዝዝ ንደሊ ነዚ ንምግባር
اتزبلت منجدي أب هاجراو عودة أوارح إيرترا نمعالت حربنياتات إيرترا حدا فولي علت كلونا كلو أبزع لزي مس حربنياتات نانس درابيتومن بأكل تراخيبنا كبرن مسغانان كنهبوم كابتي حربنياو تاريخهم كأخ نمهارن بايتا يفترلنا أما العالم بزحات هاجرات هاجراو معالت حربنياتات اللون إيرترا هاجرنا خا كابز استفلت كتكون يبلان إلنا نأمن نناصنتنا نلقلاونتنا كبيد واغا زخفلنا حزبي كم مخانا متن جغاننا خنذكرن كنخبرن ግዴታ አለና ድሮካ ኣብ ኤርትራ መቃብር ሓርበኛታት አለና ሃገራዊ መዓልቲ ሓርበኛታት ከ ንምንታይ ዘይህልወና ሃገራዊ መዓልቲ ሓርበኛታት ምስራት ቀሊል ዕማም ከም ዘይኮነ ሓላፍነት ናይ ሃገራዊ ባይቶን መንግስትን ኤርትራ ከም ዝኾነ ንርዳእ ኢና ይኹን እምበር ኣብዘን ዝሓለፋ 32 ዓመታት نزن من تكبار زخونة توقسو زي مهلاو أزينا نحزن تاريخ حرنة وقال سنة شلل كبهالن كتمزازن لعلاونة إرترا دما أب حدقا يودق مهلاون يشاقلنا له أمونغو منغستي إرتران منغستي إثيوبيان بمسم السلام زخير زلو مستيراوي زمدنا نخلو إرتراوي بروح أيكونن እዝውን ንዘለና ሃገራዊ ሻቆለት የዛይዶ ሎሚ ኣብዚ ተራኺብና ዘለና ኣብ ኣድላይነት ምስራት መዓልቲ ሓርበኛታት ኤርትራ ዘለና ርድኢት ንምዕባይን ነዚ ኣመልኪቱ ዝካየድ ዘሎ ጎስጓስ ንምልላይን እዩ ነዚ ናይ ጎስጓስ ወፍሪ ኣብ ምስፋሕ ከምኡውን ናብ ፈተውትኩምን ቤተሰብኩምን ኣብ ምዝርጋሕ ክትሓዋወርና ንምሕፀን انت حابيرنا نحربنياتاتنا نهاجرنا نمحجاز كنعوت نخلينا دحر حيالو اخيواتاتن ميتن قداميتي قدام ناي ورحنا حاسه كم غزياوت معالت حربنياتات ايرترا غيرنا خنصنبلا وسيلنا اذا علزي التمرصلو مخنيات نتي اورحنا حاسه 1974 زنبره خنتات نهزبنان تقادلتنان تسفى ذهبن صورانا زبرات عن وقتي نمن صبرع تواهيليو ناي كلو تسفى زقهادتن نحرنتا وقال سيزبي ارترا زعبيتن ورحي انيرا نزي إنا دما نحربنياتاتنا أبزع للزئة كنخبرن كنذكرن اندلي لومي أبزي أقداس معالت حربنياتات إرترا كم أون زانتاتات قدايم تقادلتنا بأكل الناس معنا كبر خنهبن كنحبنن إنا تراخبنا زلنا سلا يجزيكم من زقوركم لنا قالبون يغني لنا شماقل قوسقاس معالتي حربنياتات إرترا يوم المحاربين الإريتريين القدام السبت 12 أغسطس 2023 ضيوفنا الكرام الأعزاء تحياتنا الحارة لكم جميعا نحن فريق حملة يوم المحاربين الإريتريين القدام ويسعدنا انضمامك إلينا في حدثنا السنوي الثامن منذ عام 2016 ندعو إلى الاحتفال باليوم الوطني للمحاربين القدام في إريتريا لتكريم تضحيات وإسهامات قدام المحاربين لدينا في نضال التحرير وما بعده. بدأنا ابتداء من عام 2016 الاحتفال باليوم الوطني للمحاربين القدام الاحتفال وذلك تكريما وعرفانا للتضحيات والإسهامات التي قدموها من أجل تحرير كامل التراب الإرتري وما زالوا يقدمون. إريتريا دولة لديها تاريخا غنيا عن التعريف مقاومة صمودا وأن قدام المحاربين يستحقون الاحتفاء والتقدير لدورهم في تشكيل هذه الدولة. وكان المجتمع الإرتري يتميز بثقافة دعم قدام المحاربين ماديا وماليا ومعنويا.
بدورنا نريد إحياء ثقافة الامتنان والتضامن في وقتنا الحالي، وأفضل طريقة للقيام بذلك هي تحديد يوم وطني إريتري، وذلك من أجل تكريم قدامى المحاربين وعائلاتهم وسرد قصصهم البطولية. العديد من الدول حول العالم لديها يوم وطني لقدامى المحاربين، ويجب على إريتريا ألا تستثني وحدها دون ذكري لقدام محاربيها، ونحن كشعب دفعنا ثمنا باهظا لحريتنا وسيادتنا. من واجبنا أن نتذكر أبطالنا ونكرمهم نقطة بما أن لدينا بالفعل مقبرة قدمى لمحاربين في إريتريا، فيما نلوج بأن يكون هناك يوم وطني للمحاربين القدمى أيضا. نحن ندرك أن إقامة يوم وطني للمحاربين القدامى ليست مهمة سهلة، وتتطلب موافقة البرلمان الوطني وحكومة إريتريا. مع ذلك نشعر بخيبة أمل لأنه في السنوات 32 الماضية لم تكن هناك مبادرة للقيام بذلك. كما نشعر بالقلق من إهمال وتشويه تاريخ نضالنا التحريري وتهديد سيادة إريتريا. وأقلقنا أيضا العلاقات المشبوهة بين الحكومة الإريترية في إثيوبيا بحجة السلام، فهي غير واضحة لجميع الإريتريين. نحن هنا اليوم لرفع مستوى وعينا ولتعزيز حملتنا حول الحاجة إلى إقامة يوم قدامى المحاربين الإريتريين. أرجو أن تتكاتفوا في نشر هذه الحملة ونشر الكلمة بين أصدقائك وعائلتك. معا يمكننا إحداث فرق لقدامى المحاربين وبلدنا. لقد قررنا إحياء يوم السبت الأول من شهر أغسطس يوم المحاربين الإريتريين القدامى المؤقت بعد عدة مداولات في اجتماعاتنا. يعكس هذا التاريخ أهمية شهر آب أغسطس 1974، الشهر الذي وحد وألهم شعبنا الإريتري ومقاتلي التحرير. لقد كان شهرا حقق آمال الجميع وعزز نضال الشعب الإريتري من أجل التحرير. هذا هو السبب في أننا نريد تكريم وتذكر قدامى المحاربين لدينا في هذا اليوم. اليوم نحن نجتمع معا للإشادة والاحتفال بيوم المحاربين القدامى الإريتريين المهم هذا، وكذلك لتبادل القصص من قدامى المحاربين لدينا. شكرا لك على وقتك وانتباهك. فريق حملة يوم المحاربين الإريتريين القدام. اوكي لساني راه እጅና ብትኻል መደብና ክንከይድ ንኽእል ኢና። well done. Thank you ዮሃንስ እሞናብታ ዝገደፍናያ ክንምለስ ኣብ ዶክተር ጨፈና ክንምለስ ማለት እዩ። ያ ዶክተር ጨፈና ሕቶ ልዒልካ ነርካ የቀኒልና ያ ቀኒለይ ኩላኻትኩም ቃዳሕ መጻኹም እቶም ገሊኦም ሓደሽቲ ገጻት ንመጀመርያ ግዜ ንራኸብ ንህሉ ንኾነ ቨርቹዋሊ ገለ እኳ ፋሚልያር ኣስማት ኣሎ ብዝኾነ ግዜ ንምቁጣብ ያ ምናልባት መልካ ነቶም ብደገ ዝሪኡ ዘለዉ ስነ መዓልቲ ታልካኒ ትቋራርፅ ኣለ መስለኒ ሓርበኛታት እንዲና ክደግመልካ ምንታ ነቶም ብደገ ዝሰርሑ ዘለዉ ሰማዕኒ ለካ ጂ ኦኬ ሕጂ መዓልቲ ሓርበኛታት እንዲና ነብዕል ዘለና ሕጂ ሓርበኝነት ዝበሃል ኣምርስ እንታይ ማለት እዩ? መጀመርያ ስኽርዶ ኢለ ያ ኦኬ ኣነ ብምንታይ ክጅምር ምዘለኹ መስለካ ክልተ ነጥብ ኣለዋ ቀዲመ ክጠቕሰን ዘለኒ ሓንቲ ልክ ቅድሚ 7 ዓመት ማለት 2016 ተመሳሳሊ ኣጋጣሚ ነይሩ ኣብ ለንደን መዓልቲ ሓርበኛታት እዩ ኣብኡ ተዓዲምናስ ከድና ኣብቲ ውሽጢ ዌስት ሚኒስተር እዩ ነይሩ ሽዑ ድሓር እዚኣ ከም መእተዊት ምናቱ ዕላል እዚ ፎርማል ዝኾነ ፕሬዘንቴሽን ኣይኮነን ማለት ሓሳባት ክንቃየር ተዘይኮይኑ ከም ብሬን ስቶርሚንግ ወይ ከዓ መበራበሪ ክንጥቀመሉ ስለዝኾነ መትስምዕና መት ዝበልካኒ ሳምሶን ሽዑ ኣብ ዌስት ሚኒስተር እዩ ነይሩ እቲ ኣኼባ እሞ እቲ ፖስተር ተለጢፉ ነይሩ ሽዑ እዚ ኣሰና እንታይ ካት ዌብሳይት እዚ ክስታይ ጥራሕ እዩ ዌብሳይት እዩ ነይሩ ኣብኡ ሓንቲ ፖስተር ነይራስ
ريو حدا سب مالتيو ريو انتاي حتني دوللي مو اوف كورس سمع عنه اللي سون حربنا يبعلو شمكاسي او ريو خطقرب يخاب زي معالت حربنا ايدني ناي حربنا ويلي موس هذا كابا زوتو كلو ابتي غداي زفوتو ما قربو زكو كابا قبلي توم زفو مالسي الو لني وا مو اناكو بزعبة تأمر بزعبة الرداد أنا بزعبة حربنينات معلت المخبار مقاني بإنجليزي أنا توم وصأتنياتات أنا بينك أكون خلوت هالو كومو سلوز غنبر حقها لها سات ردو زلها أبتي أكشن يركاني نبركان خاتم زلها مثلني ليو أو إنه بركون ده بزعبة خزارة بقلت إلي I think من الوقت قويتهم ذكرى هونيزا بقى جميلتها كانوا مش شوعة عمت كمان I think قويتهم كومنت يجرون يرو بزغانة مالت بخوب بي مالت بتي قالوا تاوي شنو خوي كون تزارب زلوا نعون يفلت يخصم عني انتهي نباليو شعب ساعاتتي مالسي انتهي نقبرني انا نزك 5 ساعات 5 لك 5 قات امزي كما مريت نقبر نذكر نوصاتنيات كاي لا ابلات برلمان نيرو ابسات anyway حنتي ازي ايله اتخال حجي ازي مساخه مس دكتور سامسون غبرو مأتوي كبرين ستورمين وزدو انا بزي ترجم ناي كونسبتس وانا او تزرزر كان اتو يكونن وانا سي او سقيكا تيوري اوفر تيورايز كنقبر زي اللي ناي حساب تاقتلو سقيكا تنتناقل خنا اتو زي كونسي مستهول هلو كونتات تنبلو زلنا مجمرا نقولصمو دحر من البات نزي مسل ابزي سرع الكا نختزارب لكامبر بخلص حساب مجمار وي ترجمناي قالات او مالسي متنتان بزحات لا خويني سمعان سلازي كم مجمري زيان كبل دلي سلازي نعاي بس بتزرداني بتي خلوتون زبلو حجي اب ناي اريترا كونتكست اتينا كم كونتكست ما كنزارت خوينا مجمرا حربنينت انتايو خلك حاتيت كاني حربنينت كل كده مستهجراوينت زبل امريكا اب حساب تزامدو سلازمت حجي تيصقما او يزلو مسلني حجي مني حربنيا انتاي حربنينت زبل قرب نصر زولا الرأي خلونا بحلف اب ساعات زي اتي غليو اطاقما ناي تقالات من ابينا يكوناتات يبلالو يقدسنا سلازونه حجي اسوتات كنبرهمو قلم النقارات كيف نتي زدلي انت خاطرو تغنزبو نتي مردا كأن اختقمنا مالتي انا بحفشه حربنينت كبهال كله كم تزولكو مالبات دحر اسفحنا نقولصو مس هاغراونا سلازي تاساسر زخو حادي ولقسب ولقي درجه مس حادي يوكلني يزبلو محبراوي لبلو محبراو كوم وي بوليتيكاو كومسي زهلو زمدناتات مو زغبر ابركتو ان كلاي تزلع عليه مسواتنت كفل قرب مخانون زخفلن بو ملكعي تي حربنينت كما كل حبرتسب تباتريوتيزم زبال بزي يقلص حنتي منالبات حجتي انتايو تي باتريوتيزم وي حربنينت مس هاغراونت وي كاوز فوليو تاي نزبل جن كل غزي اتي حربنينت سي كابت هاغراونت زبلت وي زحاشي تاخذلو قنقنيا وي كونوتيشن الله كل غزي بوزيتيف حني نصبق ني نمعبالي ندحلات نمسل هيوت حبرتسبا مقيار ام مرمار ولا ناي قبرسناي صراحتهم كوتاس بتي وتهدراوي ملكو بتي ابتي عود خوينات زغبرو تواصو ناي مقتال كتقتلن قربنات كاطرح زي كوين طرح زي كون زلك بتخال شنقاتون اب كالو فولي كوناتات امو كل هيوت تزلع عليه ساكريفايس بالت التيميت ساكريفايس نما هب قرب مخوان بحاطيرو ني نحربنينت يملكت
بنطارو كا تحبرتسب كاني زهبو خبري زهبو ريسبكت وي السون تحربنيا يزبال زصبيو ማለት ዲግኒቲ ክብሪ አለው ክንብል ንኽእል ንግዚ ብዝያዶ ከብል እወ ዶክተር ጨፈና ከም ዝትብሎ ፀናሕካ ምናልባሽ እቲ ሓርበኝነት ብዙሕ ግዜ ምስ ፍቕሪ ሃገር ምስ ፍቕሪ ህዝቢ ምስ ናይ ምዕባለ ሃገር ዝተተሓሓዘ ክኸውን ይኽእል እዩ እታ ኣገዳስነት ብዘለዓልካያ ምስቲ ሃገራውነት ምናልባሽ እቲ ናሽናሊዝም ዝብልዎ ዞም ፀዓዱ ብዙሕ ግዜ ከዓ ኣብቲ sensitive ድኾኑ ወይ ዲክታተርያት ዓይነት መንግስታት ዝምዝምዝዎ ዓይነት ስለ ዝተሓሓዝ ኣብኡ ሽግር ክመፅእ ይኽእል ይኸውን እዩ ብዙሕ ዝብሉ እንታይ ኣሎ ምናልባሽ እቲ ሓርበኝነት ምስ ፍቕሪ ሃገር ምስ ፍቕሪ ህዝቢ ክትተሓሓዝ ከሎ እቲ ናሽናሊዝም ከዓኒ ምስ ምውድዳር ንሃገር ካብ ክንዲ ነቲ ህዝቢ ካብ ክንዲ ትፈቱ ምስ ካልእ ናይ ካልእ ህዝቢ ምፅላእ ኣብ ምትሓሓዝ ዝብሎ ኣሎ ከምዚ ናይ በዓል ናዚ ሓደ እቲ ኤግዛምፕል እዩ ማለት እዩ ነቲ ፍቕሪ ህዝቢ ናይ ጀርመን ስብ ብፅልእ ህዝቢ ናይ ኣይሁድ ጌርካ ምርኣይ ዓይነት ምስኡ ዝተሓሓዝ እዩ ሕጂ እቲ ሓደ ኣገዳሲ ነገር ሃገራዊ ምዃንካ ብምንታይ ኢኻ ትፍለጥ ማለትሲ ስኻ ሃገራዊ ኢኻ ወይ ስኻ ሓርበኛ ኢኻ ስኻ ሓርበኛ ኣይኮንካን ዝብል ኣምር ኩሉ ግዜ ይመፅእ እዩ ሓደ ካብኡ እቲ ቬተራን ዝበሃል ኣምር እውን ኣብዚ ይለዓል ወይ ተፃሒፉ ይረአ ኣለኹ እቲ ቬተራን ምናልባሽ ከም ጥሮተኛ ዝበዝሐ ጌርካ ክረአ ይኽእል ይኸውን እዩ ግን ሓደ ምልክት ናይ ሓርበኝነት ክኸውን ይኽእል እዩ ማለት እዩ ንሃገሩ ዝውፈ ወታደር ዝኸውን እቲ ናይ ጠርዚ ናይ መስዋእትነት ኮይኑ ክረአ ይኽእል እዩ ግን ብምንታይ ኢኻ ሓርበኛ ሓደ ምዃኑ ትፈልጦ ኸ ፖለቲካዊ ኦፊስ ስለ ዝሓዘ ድዩ ሓርበኛ ዝኸውን ስለ ዝተዛረበ ብደገ ወፂእ ድዩ ሓርበኛ ዝኸውን እንታይ እዩ እቲ ምልክታት ናይ ሓርበኛ ኢልና ክንሪኦም ንኽእል ወል እዚ እውን ሕጂ እንታይ እዩ ምናልባት ከምቲ ዝተባሃልና ማለት መባራበር ክኾነና ማለት እንዲ ሕልፍ ክብሎ ኣነ ኣብ ርእሲ ዝበልካዮ ዓንቶ ብዛ ናይ መን ሃብቶም ደበሳይ ደርፊ ዘድረፍካያ ጆን فتوى يتوجد فعودي أو قرب حنتي قال تقص ينو نخرسي زي كونسي نفتحي قال تبل مسمر على تا مثلا حجي نحن الرجال أنا بحفشة تي هجراوي بخمي مالسي هجراوي نت بحال abuse خمس خوان misuse خمس خوان ولا كم دلاك خمس ترقم أو ردو كوينو متى لك ሕብረተሰብ እዩ ዝፈርድ መወዳቱ ኣብ ኩሉ ሕብረተሰብ ካብ ጥንቲ እንታይ እዩ ሕብረተሰብ ኣዚ መቕታልን ምሟትን ኣሎ ትወፍር ክትዘምት ዲኻ ክትከላኸል ዲኻ ሕጂ ባዕሉ እቲ ሕብረተሰብ ዝህቦ ክብርታት ኣሎ እቲ ሓርበኛ ዝበሃል ከምቲ ዓንቶ ክጠቀስኮ ይፅበ እዩ ክብሪ ይፅበ እዩ እቲ ሕብረተሰብ ከዓኒ ግድን ንሓደ تزلعل مسواتنا تخف القروب زغرة زهبو خبر له recognition الله مالتي سلازي كل جزء تي نايت حبر السفالي صار إذا universal أب كاب أنت جمرك أب نايب على هيجل قال زتكاس فكويا ما هو نبغى تقيسول تي recognition قال سنة recognition سلامتاي ولا تي قتلاين وي أب قتمي زاتو نبالون كم زمناي gladiators نبالون تسعرون نتيجة سعره كبري يهبو مخنياتو يتقرب النوت مالتي تي self sacrifice عاب خبري وهابو مالتي أب كل حبرة السماء أب أمولا that's why تقول أنا إحنا كلنا هاجرات بعد modern age ملكتات الله ميداليا دو كله عينة خطة ملكتات الله تي ولا معلومات السبق يعني ملكت كهلوي زخونة ايكون كهلوي نايزيتا سلازي ازيا غفح وينات سمعني بمنتاي لكا حبرتسب ناتو فاليوز الله زغا يونيفرسال يመስለني هو ምናልባሽ ኣብ ምስዓት ተሓሓዝ ኩሉ ግዜ ንሰምዓት ተቐስላ ማይ ካንትሪ ራይት ኦር ሮንግ ትብል ከምዚ ሃገረይሲ ኣብ ቁኑዕ ኣብ ጌጋ ትበሃል ምስ ሓርበኝነት ኩፍት ብዙሕ ሰብ ከም ናይ ምልክት ናይ ሓርበኝነት ገይሩ ዝሪኣ ገሊኦም ከዓ ሃገርሲ ጌጋ ኮይና ይትፈልጥን እያ እቲ መንግስቲ ኣብ ጌጋ ወይ ኣብ ትቁኑዕ ክህሉ ዘለዎ ኣብ ትቁኑዕ እንድሕር ኣሎ ከዓኒ ትድግፎ ኣብቲ ጌጋ እንድሕር ኣሎ ትቁኑዕ መገዲ ተምፃሉ መገዲ ኢኻ ትርኢ እምበር ዛ ራይት ኦር ሮንግስ እንታይ እያ ድበሃል ኣካታዒት ዓይነት ነጥብላ ምናልባሽ ምስኣት ከይድ እውን ካልእ
كله خليه انتي ناتكا رديت اب كم زعينت سوري قدمي دايتي انتو من الله تكمل على حسب انت مسلقاتي حربنينو وي باتريوتيزم استهاجراونت زبحال ززامدومن زفلاليوم دلا خلطه نطبي سلسته نطولوا طب اتي انتاي بلت هاجراونت كل غزي سمعيتا اب كلتيو سمعيتا له ايموشنال له اب كلتيو خاغله ريزن انتاي نقول له بتكرنيا مخنيات مخنياتني نحد تكبارسي نختجبر زهلوكا مورالوي يكون كال مالت مخنياتات علامات حجي ريزن ويكا بسنا مخنيو بلوجيكا از قبل زلخو نزي كتبل يزبقع كامالتي حجي اب كلتيوب سمعيت هالو تريزن كامل قال الباتريوتيزم ويكا حربنينات مور راشنالي كابتي هاجراونت إذا خاني أب إمنت أب نقحات تمركزه نمنتاي سلامتاي هذا هذا تكبر الله خاسي سلامتاي مخون أقدم كحسب كله راشنال بزخانه ويكا intellectual conviction ولا إمنت هاللي كاتجبر نقدر يخون فلذا خابتي ززامد هاجراونت كا بزح جزء سمعت له هاجراونت emotional له كم زي أب ميداخ عسون اليوم سبات مالتي ولا سخا أنتارتي زلوا سرعتكم قال دائما مشكلة تاريخ عسوق أنت إرترا قال مسمت تطريقه زخانة يكون كسات هالو مالتي كم زي instinctive زخانة خدنا ناي كالوت فطرات مسؤوم شير نقول كسالو أنت إثيوبيا بأمحارو بدم نفسه له instinctive زخانة بحر له أبتي nationalism أتيجن حسبك السلاسلكا نمنتاي تتكبر تتأطول لخان أمنا الريسك أمنا تحجين أبسلامه هنا أبطو حالها ريسك نبل إذن عايزهم وفيات بعضوي زيناي سرعات أبوشتي ما خلص أنا أخوينهم على السرعات سرقاينهم سرعات 0 ساعة بحال زقبرو عري إتي ناي حنقول إتي تقول له غتا إذا كالكوليشن زي أو أبتمالتي أبت حرب النت تحدا حربنيا يكونن معناتها يكون كنابتي أبت عودو خنات زفت بالعي خالق زد اللي مالتي ريسورس ناي ود سبي ايدلن معناتها يكون اتي أبت باتريوتيزم زلو او تاوي مو راشنال زخونه بحسب كاستنتين كاتغورو او يلعل زبل امنات هالو نبزا زمص خايا تقصخ خيدي حجي ازي اني أنا منالبات على بزح ጊዜ حاسب على قدم هجبر أدناغاريت يا أتي أبزناي كادرات ديو أب إرترا أب سواخون أب كادرات تمرتي هذا يدقاق ماي بإنجليز right or wrong my country إذا سبزي نعاي ما يسمى أبنت زبال مشالو رول موديل كابتم رول موديلاتي ناتي نيرو خبلو خل تي نزديا كستاي زغبر مالتي شو مخيل عالكو ايون ابتزر على تصفحناي منقسي زبصحيو كم تمهراي كم عباي 4 قفلي ناتي سينير يفولطو بسواي مصغيلو مداوا ميدو بعلي بصيحو اللهم هلا unfortunately الحماق من يلون anyway بزح ስለዛረባ እዚ ዝተንተና ክሓስብ ጀሚረ ማለት እንታይ ማለት እዩ ገጋ ኣብ ቁንዓ ገጋ ሃገረይ ሕጂ እዚኣ ንዓና ፀገም እያ ክንሓስበላ ኣለና ማለት እዩ ማለት ከም ብድሆ እዩ ኣበይ ኢኻ ከምኡ ትብል ኣብ ከመይ ዝበለ ኩነታት ሃገርካ ክትወረር ከላ የስ ከምኡ ነይሩ እዩ ስጋዕ ዝቐረባ እዋን ሕጂ ግን መን እያ እሞ መጀመርያ ነገር መን እታ ሃገር ሕጂ ዝዓበይ ፀገምና ኣብዚ ናይ ኤርትራውያን ዘሎ ሕጂ መንግስቲ ቃሪና ስለዘይ ንፈልጥ እቲ መንግስቲ እቲ ኔሽን ኣሎ ሓደ ታ ኔሽን ታ ሃገር ታ ኢማጂን ኮሚኒቲስ ረኺብናያ መፅያ ዝበሃል ኣሎ ኦኬ ሃገር መፅያ ናው ታ ሃገር እቲ ዳውላት እቲ ስርዓት መሳርዕናቱ እቲ ፓርቲ እቲ መንግስቲ እቲ መራሕን ሓደ ከይተፈለጠና ከመን መንግስቲ እንታይ ኢና ንገብሮ ከምዚ ሓደ ረቂቕ ፍጡር بسبات زقمة مهانو نرسو على سبات راح يكون تم زحمة وسبات نبات تدقاقي ما تباهي لازم حدي رايت أورونج ما هو أبينا يكون تاتيجو الصغا
بعلها زي مرض كايو فوت زي مرض كايو بعل كابتي سرعتي قطبة كابتي ايكونوميك سيستم زوطاكا اسغا اب كنداي نعس توكلني خزيتو لو منغستي دلايو ابزا عندرولو اسغا مس منغستي رايت اور رونج ما كانت جلز بحال ازرار حدي زي عيكون معاس من يزبلو زلخ نابز بلي وزنا كان وحيد اللي نجر اب حدا تطلع خناتات اب حدا ديمقراطياዊ ስርዓት اب حدا ዝተመርፀ እስኻ ኸኒ ድምፂ ዝሃብ ካሉ ስርዓት ክትብል ትኽእል ተዘይሎ ሕጂ እቲ ኢሹ ከኣቲ ልዕሊኡ ዝኸይድ እንታይ እዩ እቲ ስቴት ኣሎ ሕብረተሰብ ካሎ ስቴት and society ንመን ኢና ሓጂ ካላኸ እቲ ሕብረተሰብ ዲና ወላ ነቲ ስቴት ንመን ኢና ክነድሕን ዘለና ሓንቲ ስቴት ኣላ without a society ዝንሪኣ ዘለና እቲ ዲሞግራፊክ ክራይሲስ እንተሪኢኻ እቲ ናይ ፅንተት እቲ ሬት እንተሪኢኻ ስቴት ሓንቲ ስቴት ክትህልያ ሕብረተሰብ ዘይብላ እታ ማእኸል ከተማ ትበሃል እታ ርእሲ ከተማ ኣርት ዴኮ ናይ ዓለም ተመሪፃ ገለ ትበሃል በቲ ናይ ጢላን ኣርኪቴክቸር ብስማ ስልማት ተወሲዱ ነበርታ ገዛውቶም ክዕርዩ ዘይክእሉ ደረጃ ዝተበፅሐ ተዓኑ ዘላ ርእሲ ከተማ ሒዝካ ከምዛ ዓይነት እቲ ሕሉፍ ሃገራውነት ጉጉይ ዝኾነ ኣመለኻኽታ ከምዛ ዓይነት ጭርሖታት ኣይ ቲንክ ክንጥቀም ማለት ካብዚታት ክንጥንቀቕ ኣለና ብል ኣነ ካብኣን ላዕሊ ብዙሕ ዝብለ የለን ኣይ ቲንክ ካልኦት ክምልእሉ ስለዝኽእሉ እንታይ ከዓ ትበና መስለኒ ለጅሜት ትበና እቲ ስቴት እንታይ ፅቡቕቲ ነገር እታ ስቴትን እቲ መንግስቲ እንድሕር ኢልናዮ እቲ መንግስቲ ባዕሉ እቲ ህዝቢ እቲ ሃገር እቲ ናታ ቴሪቶሪያል ኢንቴግሪቲ እቲ ህዝቢ ከዓ ከም ህዝቢ እንድሕር ኢናዮ ኣብኡ ክንጥቀመላ ንኽእል ኮይኑ ይስማዓኒ ምክንያቱ ሃገረይ ራይት ኦር ሮንግ እንድሕር ኢልና ምስቲ ሃገሪ እቲ ናትና ኣሊጀንስ ናትና ፀግዒ እምበር ምስ መንግስቲ ይኮነን ክሳብ ፅቡቕ ዝገበረ ምስ መንግስቲ ናትና ፀግዒ ክኸውን ይኽእል እዩ ክሳብ ነቲ ሃገር ኣብ ሓደጋ ዘእትዋ ኣሎ ክሳብ ነቲ ሃገር ዝጎዳእ ዘሎ ግን ናትና ፀግዒ ናብቲ ሃገር እምበር ናብቲ መንግስቲ ይኮነን ዳስ እቲ ሓደ እቲ ዓንቶ ይድበልካ እቲ ስሕበት ናይቲ ፓትሪዮቲዝም ካብቲ ናይ ናሽናሊዝም ድፈልዮ እቲ ህዝቢ እቲ ሃገር እቲ ንቕሓት እቲ ሓሲብካ ምግባር ኮይኑ ይስማዓኒ ኣብ ምሳሓሳ ማዕ ምናልባሽ ናብዞም ኣጋይሽና ክንሰግር ምእንታን መሰጋገር ክትኮነና ካባኻ ኤርትራዊ ሓርበኝነት ወይ ኤርትራዊ ፓትሪዮቲዝም ብኸመይ ትገልፆ እስከ ሕፅር ኣቢልካ ምእንታት ታሪክ ነዊሕ ክኸውን ስለ ዝኽእል ንዋል ኣነ እዚኣ እኳ ከም ተዓንቱ ዝብልክዎ ንኸስታይ ማለት ስመእተው ኮነና በርካኡ ክግለጽ ይከኣል ይብል ሓፈሻዊ ግን መስለኒ ካልኦት ጸሓፍቱን ከም ዝብልዎ እንታይ እዩ እቲ ዝዕጥቃዊ ቃልሲ እሱ ዘርአዮ ተኣምራት ንብዙሓት ካልእ ሕብረተሰባት እንታይ ኣብ ዝብሉኒ ክላብ ሃምዲ ይመስለኒ ኣብ ሓደ ጽሑፉ ማለት እቲ ናብራትስ ኣይሃብካ እዩ ዝብል እቲ ዓይነት ሂውማን እንታይ ክትብሎ እቲ ማለት ፀገማት እቲ ሃርድሽፕሲ ንዓይ ሃበና እዩ ዝብሎ ከመይ ገይሩ ከም ዓይነት ክስታይ ሓሊፉ ይብሎ እቲ ፀገማት እቲ ኩሉ ኮይና ኮታቲ ሃርድሽፕ ኣብቲ ዕጥቃዊ ቃልሲ ተኻየደ ስለዚ ኣነ ኣይወዓልኩም ግን ኤርትራዊ ኣብ ቤተሰቡ ዘይተሰብኦ ዘይሰንከለ የለን ብዙሕ መገድታት ንርድኦ ኢና ስለዚ ይመስለኒ ኣነ ልዕሊቲ I don't know ኣለዉ እንተኮይኖም ሕብረተሰባት ከምዚ ዓይነት ሳክሪፋይስስ መስዋዕትነት ዝኸፈሉ ንዑዳት ክኾኑ ክእሉ ይብላል ትዘሕዝን እንታይ ንድሕሪት ክምለስ 30 ገለ ዓመት ኣብቲ ናፅነት ምስ ኮነሲ እቲ ህዝቢ እንታይ ተጋዳላይ እንታይ እዩ ዝሪኦ ነይሩ ማለት ልዕሊ ሰብ ትሕቲ ኣምላኽ እዩ ከምዚ ፍሉይ ፍጡር ነይሩ ከዓ ማለት ነፃነት ኣምጪለ ኢሉ ከምኡ ዓይነት ሪጋርድ ነይርዎ እሳታ ታ ካፒታል ቲኣ እናተጨጨፈት ተወዲኣ ስለምንታይ ካልእ ሕቶ እዩ ባት እቲ ቫልዩ ናይቲ ሕብረተሰብ እቲ ዝህቦ ሪጋርድ እውን ነይሩ እዩ ክብለካ ኢለ ማለት ክሳብ ክንደይ
انتاي كم تخفلي كم حبرتسب كم حدا وحد حبرتسب انصار زغول كم تزبال معات مؤذنو حيخا مخانو اوف كورس مالسي بعد ناخذ كن كبولو كنذكرو كم زلنا طرح كتقص دلي كاو حليفه اي ثينك غيزينا يتم قالوت كاين وسد هو بقى يعني لنا دكتور ጨፈና ናብቶም ካልኦት ቅድመ መሕላፈይ ግን ኢትኩም እንድሕላል ዕልኩም ሓደ ሰለስተ ሰብ ዕድል ክህብ ሓርበኝነት እንታይ ማለት እዩ ንዓኹም ኤርትራዊ ሓርበኝነት ከብኸመይ ትገልጽዎ መንታን ኣገዳሲት ኣርእስቲ ስለ ዝኾነት ኮመንት ካ ይርኢ ስለ ዘለኹ ዶክተር ጨፈና ቴንክ ዩ ጎይቶም መጀሚርካ ኣለኻ ቀጽል ሓርበኝነት እንታይ ማለት እዩ ንዓኻ ኤርትራዊ ሓርበኝነት ከብኸመይ ትሪኦ እዞም ምሁራት very sophisticated ምስ ገበርኩሞ ቁሩብ ግፍሕ ኢሉኒ ኣነ ከምዝና ገበር ኣፅበብ ከብለ ተረድኦ ኢዚ ክገብሮ ንዓይ ኮይኑ ስማዕኒ ሓደ እቲ ሃገራዊ ዝብሎ ቃል ብጣዕሚ ሰፊሕ ንኩሉ ወዲ ሃገር ዝምልከት እዩ ይብል ካብ ምጉዝዛይ ብዓልየት ብሃይማኖት ብኢትኒክ ብገለ ልዕል ዝበለ ንቕሓት ብደረጃ ካብ ዶብ ናብ ዶብ ሃገር ዝሓስብ ሃገራዊ ይብሎ ኣብኣ ተፈጢሩ ዝዓበየ ኣብኣ ተፈጢሩ መንነት ዘለዎ እያ ትብል ኢለ ገልፃ እዛ ናይ ሓርበኛታት ግን ኣብቲ እንሰምዖ ፀናሕና ሙዚቃ ከመይ ጌርካ ከም ዝግበር እኳ ይክእሎን እየ እምበር ኣነ ንእሽቶ ኮመንት ኣለሃኒ እቲ ዝበሃል ብዛዕባ ህልዋት ለኣኑ ሓርበኛታት ህልዋት እዮም ስውኣት ከዓ ዝሓለፉ እዮም ሕጂ ስእሊ ናይቶም ስውኣት ነርኢ ኣብቲ መዝሙር ወይ ኣብቲ መግለፂ ዝነበረ ግን ከዓ ብዛዕባ ሓርበኛታት ንዛረብ ናይ ህልዋት ስእሊ ከመይ ጌርካ ተቐርብ መን እዮም ገለ ዝብል ፅጉም ስለ ዝኾነ ብሓንጎለይ ኣብኡ ክገድፋ ኣሳ እምበር ኣነ ኩሎም ንናፅነት ንሓርነት ንብልፅግቲ ሃገር ክትህሉ ንሕጋዊት ወይ ብሕጊ ትመሓደር ሃገር ክትህሉ መፃኢ ህዝቢ ዝኮርዓላ ዝበልዓላ ዝነብረላ ባህሉን ትሕዝቱን ዝኸብረላ ክትከውን ሂወቱ ዝኸፈለ ቀዳማይ ብዲግሪ ዝሪኦ ዘለኹ ኣነ ሂወቱ ዝኸፈለ ቀዳማይ ሓርበኛ ኩሎም ሓርበኛታት ክንሶም ብዲግሪ ግን እቲ ልዕሊ እቲ ኢለ ሓስቦ ተዋጊኦም ነታ ሞት ነታ መስዋእቲ ቅሩባት ዝነበሩ ነምበር 2 እቲ ሓፋሽ ብገንዘቡ ድዩ ብረሃፁ ድዩ ብሓንጎሉ ድዩ ብፊዚካል ንኦም እናመገበ ድዩ ላዕልን ታሕትን ኢሉ ብዙሕ ዝኸፈለ ከዓ ኣብ ሳልሳይ መሰራዕኮ ነናእሽቱ ዲግሪ ፍልል ይሂበ ሲምፕል ምርዳእ ይኾነኒ ስውእ ልዕሊ እቲኣ ክህባ ዝኽእል ነገር የለን ልዕሊ ሂወቱ and paid it እቲ ክዋጋእ ዝፀንሐ ከዓ ጥይት ዝወሰደቶን ዘሰንከለቶን ዘይወሰደቶ ግን ዘሰንከለቶ ወይ እውን on the verge ዝነበረ እዩ I think ደግሞ ዘለኹ ከይተገፍሓኒ በዚ መልክዕ እዚ ዝሪኦ ኣነ ሓርበኛ ክብል እንከለኹ ህሉ ግን ከዓ ንመስዋእቲ ድልው ዝነበረ እታ ሓርበኛ ትብል ግን ንሰለስቲኦም ትወሃብያ ጥራይ ኣየናይ ልዕለየናይ maybe ፀሩራ እንተልዩ ናይ ሽራጥ ነቲ ልዕልቲ ምሃብኩም መስለኒ ታንክ ዩ ሕቶስ ናይ ዲግሪ እምበር ንሃገሩስ ዋጋ ዝኸፈለይ ናብ ሓፈሻ ንብል ዘለና ኤግዛክትሊ ከም እየ ዝርድኦ ኣራእሽ ካሊእ ኢዱ ዘለዓለ ስለ ዘይብልና ኣብታ ቀፃሊት መደብና ክንሓልፍ ዕላል ምስ ሓርበኛታት ወይ ንሃገሮም ብተኻለ መጠን ዘገልገሉ ማለት እዩ ኣብዚ ተዓዲሞም ደለው ሊስታ ወሲደ ደለኹ ተስፋይ ስብሓት ሓረጉ ቀለታ ኣስገደት ምሕረት ኣብ ኢዮብ ፀጋይ መን ኣለና እስከ መን ኣሎ ዝምሳና ብሓዲኹም ክጅምር ዘለኹም ንገሩኒ ተስፋይ ስብሓት ኣለኻ ዶ ምናልባሽ ዕብይ ኢልኩም ትኮንኩም ኣለኻ ተበልኩም ኣይተሓዙለ ይኽእል ምእንታን ከቐለኒ ኢለ ሓረጉ ኣላ ኢዮብ ኣሎ ኣራይ ሓረጉ ኣለኽ ዶ
حرقو إيوب أحمد أيكاسي علو نظام ليست عند حر علىكم دمت أكبروا لي مو كنجمر إليه ስለዚ ሓረጉ ላትካ እዮብ ኣለካ እዞም ማያታትና ከዓኒ ኣሎ እዚ እንሄለካ ዳዊት ኣሎ በዓል ሃይል ኣሎ ባዕሎም በዓል ዕቁባይ ኣለዉ حراي بحرقو خجمر ينبار منتان كستلتنا إذا زحتت كون دكتور شفنا أنا متجرش منتان مجمر كوننا بقى كجمر حرقو قال حمد أخي يعني لنا 5 سنة مهلاوكي من الباش كاب تاريخ كون كتب قصة خليخي إرتراوية حربينينات بخميس قلت يومو مجمر يكون لنا ده حرابتنا كنعبتو منتان حرقوت سمعنا لخي وي إيوب سمعنا نحرا لخا جامب تقبر تخيلها إيوب حرقوت سمعك لا إذا حفت بلالكاس أنها ويس مايك يقول كنديو أوبن يا زلا مايكا ريال لو نابزي اوكي حرقو تلعيل الله خم من برخت كون الله مالتي مغنياتو أب كل تأتي الله كل تأتي الله تحنت ميوت الله مثلا بإذا غيرها قال إنه نقط بالعرب تايب تقبر الله مثلا هلا سمعت لهم اجي سمعك كلنا حرقو كما يس يس سوري أبي هني تدمس إذا شوية كلا التليفون آتي سمعنا لكم حجي سمعك كلنا جن تاناي تليفون ميس كبريا تانات دمت سلازغونتيا أنا نعرف ساك قبرك كده تاتي حرا كمبيوتر يا كدمسي أبياتني سمعنا لهم ده نسمعك كلنا نخيد هايلايت كيرك كله تريوال لهم كلاتكم for some reason أنا فعتيكم كنا بزلاي it's okay sorry تعذر لي شجرة يعني اللي أنا قاعد تايكون دبلونا يفلتني جن بحط صدق جمر أنا دكتور شفنا حطني على تا دحام بزيادة نجمر وتا إرترا وحربين الناس بخميت قلتيو I think كاب تاريخ كي كاب كبابي خون كنت بقصة خليه خطة زي تقاجي تقارالي تسلط قنكون أنا بناتي ريتوز شوي حتى تدلهم حربين النت مستهجرة والنت تأسس روال لهم تمكن إرترا هجر مهانا نور حربين ياتات كي لكنهم بحكم لازم أنا ساكم سنة حسابنا أتأساسيرنا سنة حسابنا هجراونت سنة حسابنا هرجرنت حربينينت بمنتهى فلاليلنا تي patriotism and nationalism نمبالينبر إذا تأساسر لسمعكم مثيل لأن حربينينت مش هجراونت إذا تأساسر لسمعكم أنا أعرف حطت بالله مش هجراونت رأيتنا تأساسر خلنا صدقنا نصيب هذا لنا فينا سمعتني يا هو كيس قال لكم كنت خفت زلنا لا تت كم زبلند كم زرد عن زلون دحر كوينوس تا حربين الناس تا دحر مي إرترا ممتع هجراونت لا خط بالله حربين الناس بجيجات اللي سمعيه ما يقدر شفنا مش هجراونت إذا تأساسر ثلاث بالدلاس قرب كدانا غير الله على مش هجراونت رأيتنا تأساسر خلنا نصيب هذا يكون عندنا دحر نات كندا نقارن نعم دحر وماذا شوي حتى الدلي أنا حتى مكيلات حتى مفرات صار لا حتى ندحر رئيسان تقولكم حتى نزل لهم قم نعي حربين النت مالك كله تم أنت ناي حبرا وربحة ما يتعذر لكم ما يتعذر الله صدرة ما يتعذر له محبركم أنت تحبرا وربحة يلو بيتجاز قاني نعي حربين ناي ولا قدمي يتعمز نورو كم سب صار بعيد نفجورو حدا حبرة سب حنت عدي حنتكم بيتجاز قانو نعي حربين ناتكم حرب كمناتي رئيسو الجزء اللي زمنا فقراون نزلوا حربينيات مستقلتك وقت صار لزلوا حربينيات زيكم كل له أبز حري زمنا وتاريخنا ማለት مش قلب أساسر مش برتا وأساس أساسر حربينيات تطلعوا حربينيات تجيب
ኩናት ጥራይ ወይ ምስ ዘድሊ ጥራይ ወይ ምስ ፖለቲካ ውስ ሓይልታት ጥራይ ከነተኣሳስሮ ቁሩብ ነፅቦ ኮይኑ ስምዓኒ ሓርበኛታት ኣብ ኩሉ ዓውዲ ሓርበኛታት ኣለና ኣብ ፖለቲካ ሓርበኛታት ኣለውና ቁጠባ ኣብ ኩሉ ዓውዲ ናይ ህይወት ናይ ሰባት ሓርበኛታት ኣለውና ዝብል እምነት እዩ ዘለና ኣነ እቲ ወታደራዊ ታሪክና ወይ ፖለቲካዊ ታሪክና ዝዳሕራይ ናይ ብፍላይ ምስ ቃልሲ ዝተኣሳሰረ ዝበርትዐ ዝኸበደ እቲ ሃገር ንምዃኑ ዝተኸፍለ መወዳድርቲ ዘይብሉ ከም ዝፈጨፈን ኣዝበሎ ስለዝኾነ ኣብኡ ኣተኪርና ንዛረብ ኢና እሱ ዋላ ሓንቲ መወዳድርቲ ይብሉ ሓርበኝነት ግን እቲ ልክዕ መለክዒኡ መን እዩ ዝልክዖ ባዕሉ ኣካታዓዩ ኩሉ ግዜ እቶም ሓርበኝነት ኣብዚ ሕጂ ብፍላይ ዘመናዊ ታሪክና ዝልክዕዎ ዘለዉ እቶም ፖለቲካውያን ሓይልታት እዮም ማለት እቲ መንግስቲ እንተኮይኑ ንዝደልዮ ሓርበኛ ገብሮ ንዘይደልዮ ሽፍታ ገብሮ እቶም ተቃውምቱ ከምኡ ንዝደልይዎ ሓርበኛ ገብሮ ንዘይደልይዎ ሽፍታ ገብሮ ስለዚ ኣብ ክንዲ ናብቶም ፖለቲካዊ ሓይልታት ወይ ናብ መንግስቲ ይኹን ናብ ኩሉ ዋላ ናብ ተቃውምቲ ሓይልታት ንኸይድ ሓርበኝነት በቲ ሕብረተሰብ ዝህቦ ቫልዩ እንተንሪኦ እሞ ኣብቲ ህዝቢ ተመሪስና ከዓኒ ኣብ ፖለቲካ ጥራይ ተኣሳሲርና ዘይኮነ ኣጥፊሕና ተንሪኦ ዝብል ርእቶ እዩ ዘለኒ በዚ ኣብቲ ዘመናዊ ታሪክ ወይ ኣብ ዝዳሕራዋይ ምስ ገድሊ ዝተኣሳሰረ ዘሎ ሓርበኝነት ዝተኸፍለ ዋጋ መወዳድርቲ ይብሉን ኣለዉ ብዙሓት ኣብ ዝዛረቡ ስለ ዝኽእሉ ብዛዕባ ብዙሕተ ዘይትስሕሩ እኳ ቦይ ኣነ እንታይ ከም ደውሉ ናይ ኣይፈልጥኒ ዋላ ሳሙኤል ክብሎ ንክእሎሲ እንታይ እየ ሰብል ብዛዕባ ሓርበኝነት ብዙሕ ተረዳእኒ ነገር የለን ግን ናተይ ርእቶ ዝብሎ ዝፀናሕኩ እዩ ተፈልዩ ዝምልስ ዝፋደኛ I think እሲ ይመስለኒ ትዝበልክዮ ነገር እዩ ኣብ ኩሉ ዓውዲ ናይ ሕብረተሰብና ሓርበኝነት ኣለና ሓርበኝነት ከዓ ንስ ኣቢልካ ምስ ፖለቲካ ወይ ምስ ወታደራዊ ጌርካ ዝረአ ነገር ኣይኮነን ምስ ግዜ እውን ትዕይሮ ነገር ኣይኮነን ምክንያቱ ኣብ ግዜ ጥልያን ናይ ጥልያን ዝተቃወሙ ቦታት ኣለውና ሶም ባዕሎም ሓርበኛታት ኢና ንብሎም ክሳብ ሕጂ ማለት እዩ ግን እዚ ድበልክዮ ሓደ ፅቡቅ መበገሲ እንድዩ እቲ ካልኣይ ነገር ሓደ እቲ ናይ ሓርበኝነት ታሪክና እንድሕር ኢኻ ትዛዕበየ ንስኹም ወለዶ ዘርከብኩምሉስ ናይ ሓርነታዊ ቃልሲ ግዜ እዩ ማለት እዩ ሕጂ እቲ ሽዑ ዝነበረ ኩነታት እዚ ሕጂ ዘሎ ኩነታት ናይ ግዜ ለውጢ ከም ዘለዎ ርድእ እዩ እቲ ናይ ግዜ ለውጥን እቲ ናይ መንእሰይ ራእን እንታይ ፍልልይ ትርእየሉ ሕጂ እስኪ ከም ዕድል ኮይኑ ኣብ ክልቲኣቱ ዘመን ኣለኺ እንታይ ሓስቦን ዘለካ ብልክዕ ሓስኩኻ ሕጂ እንታይ እዩ ትፍልልይ እዩ ንኣብነት ስኻ ክትወፅእ ከለኽስ ንሜዳ እንታይ ኢልክ ወፂእ ክስከ ንኣብነት ድሓንካኡ ደይ ንብገስ ኣነ ደኣኒ ኤርትራ ተጎቢጥ ኣላ እሞ ክንጋደል ኣለና እናወፂና ኤርትራ ሓራ ክንገብሮ ኣለና እናወፂና ኩሉስ ናተይ ወለዶ ተናይ ተባዕታት ወዳእታት ወፃና ብኸመይቲ መንእሰይና ሽዑስ ምግዳል ሃገርካ ምግዳል ንሃገርካ በጃ ምኻድ ብሓራ ምውፃእ ዓብይ ክብሪ ሓበን ዘውህብ ምግዳል ማለት ዝተዘለዓለ ክቡር ስራሕ ዝረኣየሉ ግዜ ነይሩ ተዛማዲ ክሪኦ ከለኹ ዝናፍሐ ወለዶ ኢሉ ከይተረድኦ ዝተጋደለ ክፍል ብዝበዝሐ ግን እዛ በይዘይቲ ዝኾነት ሃገሩ ነፃ ከውፅእ ካብ መግዛእቲ ኣሚኑ ዝተጋደለ ኣነ ከዓ ከም ሰበይ ምስቲ ነይከ ሕጂ ናትኩም ወለዶ ኣብቲ ግዜ እቲ ኤርትራ ኣብ ትሕቲ መግዛእቲ ነይራ ህዝቢ ኣብ ትሕቲ ጭቆና ነይሩ ናይ ሓርነት ድሌት ዝነበረሉ ግዜ ስለ ዝኾነ ሓርነት ንክትመፅእ ኤርትራ ኢልካ ከይድኪ ኤርትራ ነፃ ኣጋጣሚ ሕጂ ዕድለኛታት ኢና ዞም ወለዶ እዚኦም ናትና ዝኾነ ብድሆ ከዓ ኣለና ሕጂ እቲ ሽዑ ዝነበረ ብድሆ ናይ መንእሰይን ሕጂ ዘሎ ብድሆ ናይ መንእሰይን ክትሪኦ ከለኺ እንታይ ትርኢ ይፍልልይ ሓርበኛ ንኸይክውን ማለት ድዩ ምስ ተቐንድረ ሕጂ ሓርበኛ ከይከውን ከይከወንሲ እቲ ሓርበኝነት ናብ ሃገር ተወፋይነት እንዲና ኢልናዮ ብዓብኡ ክንሪኦ ከለና ብቁጠባዊ ይኹን ብማሕበራዊ ይኹን ብፖለቲካዊ እቲ ናትኩም ተወፋይነት ኣብቲ እዋን ዝነበረን ሕጂ ዘሎ ናብ ሃገራዊ ተወፋይነትን ወይ እቲ ሓርበኝነት ንብሎ ዘለና ብኸመይ ተነፃፅር ሓርበኝነት እቲ መሰረታዊ እቲ ንሃገርካ በጃ ምዃን ንሃገርካ በጃ ምግልጋል ከምቲ ዝበልናዮ ሓንቲ ወይ ቆይሶሞ ነይሮም ኣምላኽ ልዕሊ ሰብ ገለ ዝረአየሉ ዝነበረ እዋን እንድዩ ሕጂ ክሪኦ ከለኹ ግን ሓርበኝነት ብፍላጥ በቶም
ፖለቲካን ሓይልታት ተሃሪሙ እዩ ሓርበኛ ምዃን ዋላ ሓንቲ ነገር ኣብ ሂወትካ ዝኸፍአት ዝኽነት ሓሳብ መከራ ዝገበርካዮ ኣበርክቶ እውን ቫልዩ ዘይወሃቦ ምዃኑ ተራእዩ እዚ ከኣቶም ፖለቲካዊ ሓይልታት ብፍላይ ኤርትራ ዘሎ ስርዓት ኮነ ኢሉ ናብ ልዕሊ ሓርበኛ ምዃን ስባል ሓንቲ ነገር ከም ዘይኮነ ኣብ ዝተፈላለየ መገዲ ስለ ዘርአየ ሓርበኛ ንኸይከውን ሰብ እውን ብርቂዕ መገዲ ስለ ዝተሰርሓሉ ሓርበኝነት ምዃን ሕጂ እዋን እዚ ተሃሪሙ እዩ መንግስቲ ተሃሪሙ ድሕሪኡ ከዓ ዋላ ብኮን ተቃምቱ ተሃሪሙ እዩ ሓርበኝነት ተሃረመሉ ምክንያት ከዓ ብዙሕ ምክንያታት ኣለዎ ገለ ካብ ዘይምርዳእ እዩ ገለ ውልቃዊ እዩ ገለ ከዓኒ ሓርበኝነት ናይ ኤርትራ ናቶም ሃገራዊ ረብሓ ጉጅላዊ ረብሓ ፖለቲካዊ ረብሓ ዘየገልግል ኮይኑ ዝረኸብዎ ከዓ ኮነ ኢሎም ሃሪሞም እዮም ስለዚ ሓርበኝነት ኤርትራውያን ኣዝዩ ክቡር ብዙሕ መወዳድርቲ ዘለዎ ብዓለም ብክልተ ሓይልታት ተሃሪሙ ውሽጥን ብደገን ተሃሪሙ መንእሰይ ኣብዚ እዋን ዘጋጥሞ ዘሎ ጉዶ ከዓ እሱ እዩ ሓርበኛ ንኸይከውን ሓርበኛታቱ ንኸየክብር በቶም ኣብ ውሽጢ ኤርትራ ዘለዉ ኣብን ሓይልታትን ኣብ ደገ ዝፀንሕዎ እውን ካብቶም ኣብ ውሽጢ ዘለዉ ዝኸፍኡ ሓይልታትን ተሃሪሙ እዩ ግን ሓደ ኣገዳሲ ነገር ከዓ ኣሎ መስለኒ ብመንፅር እዚ ትብልየ ዘለኺ ሓንቲ ሃገርሲ ብዘይ ሓርበኛታት ክትቀውም ኣይትኽእልን እያ ወይ ቀፃልነታ ክተውሕሳ ኣይትኽእልን እያ ሕጂ ነዚ ዘሎ መንእሰይ ኤርትራ እንታይ ክንብል ፀኒሕና ቀዲምና ኤርትራስ 100 ዓመታት ልዕሊኡ እውን ክኸውን ይኽእል እዩ ሓርበኝነት ዝተረኣያ ሃገር እያ ክሳብ እዚ ናይ ሕጂ ወለዶ ክትብል ትኽእል ኢኻ ምናልባሽ ሕጂ እዚ ዘሎ ወለዶ ግን በዝን ፈተናታት ይበዝሖ ኣለዉ ንብል ኣለና እንታይ ኢና ክንገብር ዘለና ነቲ ናይ ኤርትራዊ ሓርበኝነት ኣብ መትከሉ ክነፅንዖ ንሃገር ንህዝቢ ዝሓሊ ጌርና ክንኩስክሶ እንታይ ኢና ክንገብር ዘለና ንሳን ባዕልኻቲ ብኩስኩስ እየ ዝብል ኣካል ካብ ዝኾነ ይኹን ፀቢብ ፖለቲካውን ጉጅላውን ረብሓ ነፃ ኮይኑ ሓዊ ቃልሲ ከካይድ ክኽእል ኣሎ ንመንእሰይ ረብሓ እንዲ መወዳእታ ረብሓ እንዲ ንመንእሰያት እዚ ዘርባሓኩም ክትብሎም ድሕር ኮንካ ክትሓዊ እንተኮንካ ስዕቡካ እዮም ክትሓዊ ተዘይኮንካ ይትፋነ ስለዚ ካብ ፀቢብን ጉጅላውን ረብሓ ነፃ ኮንካ ዲሞክራሲያዊ ተሓሳስባ ንሳቶም መሰሎም ዘኽብሩላ ሓንቲ ነፃን ዲሞክራሲያዊትን ቋማዊትን ሕጋዊትን ሃገር ክገብሩ ድሕር ኮይኖም መጀመርያ ካብ ትኽቃለስ እየ ዝብል ኣካል ክብገስ ክኽእል ኣለዎ ስለዚ ፍትሓዊ ክኸውን ኣለዎ ንሱ ፍትሒ ክነግስ እንተኮይኑ ስለዚ ህዝቢ ከዓኒ እንታይ ኢኻ ትገብር ፈፀካ ይመስለኒ ዋላ ኣይዛረበካ ስዕበካ እንድሕር ኮይኑ ተግባራትካ እዩ ዝስዕበካ ፈሪሕካ ንቅርብ እዋን ክስዕበካ ክእል ይኸውን እዚ ኤርትራ ዘሎ ዋላ ምርጫ ስለ ዝሰዕብዎም ክስዕበካ ክእል ይኸውን እዩ ካብ ክልተ ሰረቕቲ ውሕድ ሰረቕ ክመርፅ ክእል ይኸውን እዩ ግን ፍትሓዊ ተዘይኮንካ ቀፃልነት የብሉ ስለዚ ፍትሓዊ ኣብ ዝኸተካ ኮንካ መጀመርያ ክኸውን ኣለካ ንባዕልካ ስለዚ መንእሰይ እንተደኣ ክቃለስ ኮይኑ ንፍትሒ ክቃለስ እንድሕር ኮይኑ መሰረታዊ ነገርታት ትምህርቲ እያ እታ ንቕሓት እያ እታ ንቕሓት ከዓኒ ካብታ ንቅሕ ዝብል እያ ትብገስ መሰረቱ ስለዚ ረብሓ እንተልይዎ ከዓ ሰብ ብዙሕ ከቢድ እውን ኣይኮነን ኣብዚ ትብሎ ዘለካ ረብሓ ኣለኒ ኢሎ ስዕበካ ክእል ረብሓ ተደይብሉ ይስዕበካ ፖለቲካ መወዳእታ ረብሓ ስለዚ ህዝቢ ወይ መንእሰይ ንመሰሉ ወይ ንረብሑ ክቃለስ እንድሕር ኮይኑ ጥራይ ዘድልዮ ኣበይ ዘርብሖ ጥራይ ክለል ኣለዎ من يحطنا في الدليل نبتفت حين نبتحكي نبت ديمقراطي وين نبتقوام كوسد النزقيل يلو خلال الصيل قالوا نقول كتدانا قرص صيلها إنه يقولوا كتدانا قرص صيل من الباشا بيفترض إنه بسبب اللي حتى دانا غيروا له إنه حسب عليه لا أنا بقول إيه حسبني نوز أبوه موت سدس إنه ترى إذا الله بيقولنا في ذلك حربينياتاتو خم تربصوا حربينياتاتو خم تقاتلوا حربينياتاتو خم تأثروا حربينينا تاب إرتاح قد صدق الله خم بيلا أدعى يفلت ينوبرس لله لا تنوبرس لنا نوبرس لنا مريج أصل السنة الذي مريج أشي إنه لزلوا مكنيات كات يرتاح الله عما تصرحت أما رات سنة تكبر عدل زي كان صعب في القناة. أوكي من الباش كلا وخص خلا من علنا
أحمد قيس لنا دي وي تسفاي وي إيوب أتيلو أحمد قيسي سلام أحمد لحندو الله سمعني لك مرحبا كمل لهم بتصف طبق من الباش سمعنا عند حرال لخا بزعبا أمر حربنينتي ننزارب دلنا مني تحربنينت أب هاجرنا ويكون تاتالو كم يجرنا خنا بتزل على درجة خنا بصحو نخل زبل حتى من الباش تقدمي تحطو نعخا تقبع حتى مثلني مستمكرو خا مس كل نجر من يحربني زي اسكا نجرنا وينات كار رديت من يتحربني خنو بلو زلنا أنا مثلا كم كونسبت توصلناه هذه إرترا بملء حربين لكن رياض زنبرنا التي حلفنا يوم عليه تخيل كان صغلا أحمد قيسي أسمع فان دمت أوربو سغلا يدلك هذا اوكي مودة خمسة لوكو ديفينيشن كتب لنا حربين أتقدم بيرتا أنا كله تهزبس حربين يميرو مخنياتو طلع سبيتي تفعل على عدمة زدفع العدمة من إسي جانا نتي قداي هي تردو أب عدتات رغبهم دنبرنا كله بزعبة قداينا هاجر قداينا حزبي العيدهم بزاربون قالوا سوق دنبرنا لذلك أنا بحفشوا من البحث زحرنا تنت تفتر هونتات سجاب نحنا زلنا بزحم بلشابات نجارات زرعنا أنا مثلا تمدرخ أستفلي زعبانا تاريخ ناي ثورة نزارب فخنا عينت ناي أم سبات نجزاروس أنا كليات كويني رأيني زي مجنان نفسه محليفهم لبتسايهم خميجرهم بتخلاخلوا وكل ملك عاترينا أنا زقات أمني 5 بعد حناني خموت نبلع بالناس جين حليف وانسو نعايدو هم عينتي ناي حدا حتى طريقتها زي كونتي ناي كله ينيرو لذلك بملؤس حربني أكتب له تخيلها حزبي ودحري استفدت راجين كالو قداي ربحتها صاحبتنا أتيلو لازم يريوز لنا دنبنا يتقاوم الزبحان كله أب دقيق له رتراويان حلو بحليفهم شفات في يوم نيروم جلي يوم نيروم الكام الزرابسي ندعي ولا أب حلمي رأينا نيروهم عينت بحالي كأل أب إرتران ترى ناي مسوات النتن ناي نفسها حليفك كما يجي كقداينا هنا بكان حاجر كان تقلي أنا فولي تاريخ وين مثلا فولي جنريشن فولي حطنا جنريشن أجد أسيب كونات الرأيين بالجداي أزيو زلع على سمعيت حالات النت وسد جنريشن كبير الرأيين أتقامي إذن الكاخد فولي وأنا بناتي الرأيين وحتى شو خمقين يروس خناتات وتسيتو جين من البعض الحجين رياضة لنا مع تاريخي ناي بحث أنا بخل زي من الباش قدموا دكتور جفنا وانتنكفوا نيرو حرقون تنكفاتا نيرا اتنام بيدا السرعة يسني من الباش حدا كابت فنجلا بالكا تاريخايو تترز حربنينتنا إرتراو خونا خاليو ወይ ሓደ ካብቲ ልዑል ኣብነት ናይ ኤርትራ ሓርበኝነት ክኸውን ይኽእል እዩ ኣብ ሜዳ ናብ ናጽነት ምስ መፀ ኣብ ርእሲ ተጋዳላይ ዝነበረና ኣረኣእያ ሓላፍነቱ ብዘየገድስ ኣነ ዝኩረ መጀመርያ ወዲ ገዛውትና ተጋዳላይ ርኤ ሰብ ከማናይ ትመስሉን ኢኹም ነርኩም ሓፂን ዝለበሱ ገለ ዓይነት እዩ ዝነበረ ሕጂ እቲ ፖለቲካዊ ካፒታል ዝነበረ እቲ ማሕበራዊ ካፒታል ዝነበረ ናይ ተጋደልቲ ምስ ግዜ ባህርያዊ እኳ እንተኾነ እንዳጎደለ መፅዩ ሕጂ ነዚ ሕጂ ዘሎ ወለዶ
እንታይ ጽልዋ ገይሩሉ ትብል? أنا بقبو أنا التاريخ تتصحف له في حكيني التاريخ كفلت له إذا اتحاد محسنة خوسة ذكاء عجيب يوزل لنا كانت أقرأ يتخيلني عم تنحي بخمي يجروا مسيو أنا حنتي خاطي كلمة نايمر حنة كل رأيني بقاعد يخلي الزارب تخلنا من أدخل لنا أنا ختما جزينا سنة of course قالي تعبيت سمعهم نيرو نحنا إنا ناسنا سنة خمسة عينت أنا نايول قسبات عينت أباي خويني سمعني بقتت التي تجادلا يا ميدا زنبر كل عينت أوام تاينا بلا نبلا أبنت قالنا نحفل لنا تجادلت في بالمقنع وما يجري كانت تخاط بليا ثم تجادلا يجي كبهم عين زتوم تخا إتهزب نجزا رصص أجانين ويقوموا تنيرو حتى ناي تجادلا يطوي فكرة عينت زي من حاجة خاصة عبي جيجاتات توني رأيني جين سمعتها ويمودات ملكوعه حزور زخيل نتنجر انت بشنخ تهزبي انت بشنخ تتأبيات ترى نايتي انت قادرتي انا حطنا مرحلتي مثلني التعلالياس بقبو كلاتنا نفلت اسمرا مساعتنا خمين يروح ديسبلين فتناتا طرق نعم ديسبلين دي سنة حد ميدا لنا حد كان متخبار قال يوم أجاني نوم مقراب انت بعلال انت بخالع حكاياتات لناتهم ترى لمقراب زوين كومبلكسات نايت ام سوات وينس معني بقتها مستي حفشاوي خناتات نايت تجادلاي زت اساس راي كونن جين جنرالي بوليتيكاوي عيو نايت علالي عيو زحتو نايت ام حنتن كادراتات نحنا خلاتنا نفلد خناتاتنا هزوا غمبار من البات عبلالي ترى زنبره في ميليتارلي تاشم زيخدا تنح خناتات بتلاي في إنه مودة عامتات أبتجد لي أزيو بمجنا مرأينتي ودها الدراوي ويجيني الناس ويجيلمتات كل شيء جاني زي فرسوي لك حساوي كميدا من أنا فريه فرلتم دو أنا جل تاريخ جري دو معينة نفسها مقرب صبوا أيقونن مخنياتو الله بزيه بيجيني الناس تاعت بتبعت تقبرون نجارات الله صار مودة تسبيها زفرها كهونتات الله خمسة كات فرد أنا زي ملك قراربا سلسلة سنة كلاتنا مقدنا إلى سيدنا مستخونتاتنا في من نوابرو نجزار وصلنا ختما من نوابرو حد عيناتي في الليل بمسرة مستن إحنا خونتات نبرو زنبرنا عميدا أنا إذا خمس عينة التعلاليات نيرو قول متحد في مدحنة بمولو حالات النت اليوم نيرو خمس عينة بتاع أنا بزح نقرأ مستقلي هوي نرعيني جيم بعدي يتودب شيء نتخلو تاريخنا تطيوي تميليسكا وانا زي زعبا أوراجا أخذ الزارب زعبا حيمان أخذ الزارب زعبا قبيلة أخذ الزارب سي أنس أبسساتات نبنا أبنت في وان احنا تسلفنا له مودة أساس السفات سرعتها نيرو تخنتات مخنياتو تحق الناس أو ما نايت حبرة تسوي جين بزي حجي نرئيو زلنا سي تجين كاد زلنات أسرع يكون تلازس نحنا هنا بسنكي ناتنا تعالى التاحزة ندحرك قوتيتنا هنا حبرة تسوي بدحريو زلسابارغ نقرات الله نايم القصبات ناتهم التعبابية ناتهم كومبلكسس ناتهم قلبتات ترى أنا قرأت كله يتقلي أمود داتاتي أنا قرسي زيرا أنا حلف النت نايت في مرحلتي من الوقت مرحلت في واقع في لي أمود داتا استبهلوا نتي بروبلم حتى ناي ديمقراطي يكون أكتوالي خمي جيركا تكمرو نتي ودي مستد صنحوا الرأي خمي جيركا تعاليو نتي نقرات زي أدخايو أميدا جزيوس حليوس كإليلو زقبع جزء سلدمات أسي نزل كلهم صحيتهم حطونا يسلطان حطونا كالو قدات كلنا نفلتوا مسلني سلازسي جنرالي تشمو كل المرينا تودي بريسبونسيبيليتي تشكم أمود أتاكوا تجادلاين ختبلسي
زحفر نجر نيرو بسنا مستي مجنان زنبرة دحرنا تنت بأتى مجنان الرأي تجدرة أمور دعتو باك فاير جراتي أنا جرسي تجدرة خطب كلها ألو كراكتر أرحم قول نايت حزبي إذا حضرنا نحنا بعدنا فكرنا أزيو أرتاو زهني كلها أنا جرسي نحنا هنا فكرنا نحنا هنا ريسبونسبيلتي مش كمال نحنا هنا بجوب عايز جبنا بنغفيتها وعيني خدمت على بزح نجرات يعني هو ምናልባሽ ምዝ ትብሎ ዘለካ ዝተሓሓስ ኣቐዲሞም እውን በዓል ተቐይሶም ፀኒዖም በዓል ፅጌረዳ እቲ ፍቅሪ ሃገር ኣብዚ ግርማይ ዝፀሓፈዮ ዘንብብ ዘለኹ ፍቅሪ ሃገር ናብ ሃገራውነት ይሰግር ሃገራውነት በሪኹ ናብ ሓበረኝነት ይልወጥ ትብላ ኣሎ ሕጂ ምናልባሽ እዚ ትብሎ ዘለካ ብውሽጢ ዘለው ናይ ፖለቲካዊ ለውጢ ወይ እውን ናይ ረብሓ ሕቶ ብደገ ደሎ ኣብ ካልእ ንኣሽቱ መንነታት ወይ አይደንቲቲ ንብሎም ምዝምባል ፖለቲካዊ ረብሓናትካ ምድላይ ካብቲ ሓፈሻዊ ዓብ ስእሊ ናይ ሃገራውነት ወይ እቲ ዓብ ስእሊ ናይ ሃገራውነት ብካልእ መገዲ ምጥማት ዝመፅእ ዘሎ ነገራት ኣሎ ሕጂ እቲ ሃገራውነት ወይ እቲ ሓርበኝነት ንብሎ ዘሎ ይትንከፍ ከም ደሎ ክዛረቡ እውን ፀኒሖም እንታይ ኢና ክንገብር ዘለና ምናልባሽ ምዚ ዝሓለፈ ኩሉ ርኢኻ ናይ ቅድሚ ናጽነት ኤርትራ ናይ ፌደሬሽን ንበሎ ናይ ግዜ ቃልሲ ዝነበረ ኩሉ ክልቲኣቱ ናይ ተጋድሎና ሓርነት ኤርትራ ናይ ህዝባዊ ግንባር ድሕሪ ናጽነት መፂና ኣለና ሕጂ እውን ከም ሳልሳይ መድረክ እውን ወይ ራብዓይ መድረክ ክንብሎ ንኽእል ዘለና ኩነታት ኣሎ እንታይ ኢና ክንገብር ዘለና ነቲ ሓርበኝነት ኤርትራዊ ሓርበኝነት ኣቦትኡ ክንመልሶ ወይ ክነማዕብሎ أنا في مسرة أو تحطه إلى تسمعني إذا حجين اليوم زلناس أي حلفنا مالك هيكون نيرو أميدا نيرو أبتقى الستات أبسساتات مجمري أنا سبعتات أتسيلوها بهزوا وجنبارون ترائيو سلازي سب إذا نجلس حليفنا هنا من الباب حجة تجانينوسي ملو ناس نسلو ركبوا أمريكان بروبان دلايهم عندرون دلاين كزاربهم كم عينة عدل سلازينا بري قدامي من البعث حنت عدل زنبر السودان دوت ايه وزارب زغير اليوم جين مسؤول يخون تعطون زاربوني ربع بوشتمي دا نعطون تقاوم يرئيني رب حدش نقرا يكون حجسي عبدالرجاء بعلق الناس دوت ايه اليوم شفات في يوم قال لي كتب اليوم ويقول لي مونوبولايز مقبار ما حماسين ينبر ما يكالا ايكونن وي أجهدها بجهرة مزرعة بزعبانة أوراج الناس زعبانة هيمانوت جيل متأكدوا عينتي عين برنجيل أبناء قدم نيرو جيل نيرو أنا تو الجباب أنا حنت نقول خمسة تجيب أنا ماني تبديله بإرسا نزي أحطهم من المشارع كلها هذه إرسا تبديله جيل متأكد جنرال الزرار وأنا تبدل بإرسا سوغات شلي من تعمل سليمان تعم تسوي زخون نجر بعلوق زجبر أمور دعتا زيادة مقتان نتيز تقتلن وتسوئن سوء زي أسكت فلتقلنا نحن باب مقدنا وطيناينا دحيناينا من البات نجرات بسكفنا يهلو هون وإذا تعسنا نجرات هون سبينا أمور دعتا جينا أمور دعتا دحيناينا بهوتنا دين قوتهم زخفوا لجيهم سوا نتعلمان السم هو تمزخ فلوسي أمود داتا أمن تايبتعو نزي حطسكم من اللي أنا خم عبي نجاز تبدلوا كفال بحبة تسابع هو تمزخ فلوسي أنت بزوا قنبار أنت بشعبية أزي تقادر حرنت أنت بتنكر أصول دوار زنبر عبب مدرغو من أنت رفع يوز تقادر بمود داتا هو تو زخفله أمود دعتا نسي تبدي هقدر خمزلات تعالى تتقفل تخون وان دي تمعبيل تخون وان دي إذي حطونا جينيريشنز جين أبت هيستوري نحنا زنبرنا له ويتساتفنا يو أمود دعتا وتصيفو تبدلوا سوءاتنا سؤالك آشم عامحاد قلم الزراب حاليب كام ذكر سوءات نسي كنا حطوا هاي سوءات حطوا علامات هاجر
ህዝቢ መነባብሮ ምቅያር ሃገር ምምዕባል ሰብ ምዃና ብዝዓለም ትዝክር ኣለካ ምእንቲ እዮም ክቦቶም ኮፍ ኢሎም በርበን ንምንታይ ወላ ብውስጦም ብካልእ ይሕሰቡ ንበልና ኣብነት ንፈልጦም ብፆትና ኣለዉ ምናልባት ዋን ደይ ኣተሓሳስቦም ሃይማኖታዊ ነይሩ እዚ ኮምፕሌክስስ ናይቲ ሕብረተሰብ እዩ ንሕና ሲ ንነቕሉ ብሎ ይግባአና ምክንያቱ ስፋክት ግን ዋን ደይ ኣሎ ሓላፍነት ተሰምዖም ምእንቲ ኩሉ ህዝቦም ህወቶም ኮፍ ኢሎም ኣብ መደምደምታ ግን እዚ ንሪኦ ዘለና እንተ ብወገን እቲ መንግስቲ መስመራ ዘሎ እንተ ኣብ ደገ ከም ተቃዋማይ ነብሶም ዘቕርቡ ኣነሳ መወዳእታስ ክንፈልጥ ኣለና እዚኣ ሕቶ ክትመለሽ ኣለኹ እዚኦም ሰባት ስለምንታይ እዮም ምናልባት ከም ቁፅሪ 60,000 ገለመታት ይበሃል ኣነ ይመስለኒ 60,000 እዚኣ ደኸሚ ምክንያቱ ኢንክሉድድ ምስኡ ህዝቢ ከማን ዋጋ ይኸፍል ነይሩ ዓድታት ብምሉእ ይንዳ ነይሩ መመፂኻ ሰራዊት ክመፅእ ከሎ መጀመርያ በቲ ህዝቢ እዩ ዝጅምር ዳሕራ እዩ ዝበፅሕ ሓቲኦም ትኩስሉ ጥኢት ተጋደልትን ገለመታትን እምበር ኣብ መጀመርያ እኳ ስጋብ ሕጂ ቀረባ እዚኣ ናይ 70 ገለመታትን ትዝክር ትኸውን 80 ገለ ስለዚ ሲ ክንደይ እዩ ተኸፊሉ ክንደይ እዩ ህወ ተኸፊሉስ ኣብ መወዳእታሲ ኣብዚ ደረጃ ክንበፅሕ ንመን ኢና በዲልና ንዝተሰውዐ ኢና በዲልና ኣነስ እዚኣ ክትምለስ ዘለዋ ምናልባት ብካምፔን ድዩ ብገለ ድዩ ቁሩብ ይሕልና ክህልወና ኣሎ ድሕሪ እዚ ኩሉ ዋጋ ዝተኸፈለስ ኣብ መወዳእታ ኣነ መፅአ ብዛዕባ ኣስመራ ወይ ብዛዕባ ባፅዕ ክሓስብ ካብ ጫፍ ንጫፍ ህዝቢ ኤርትራ ዋጋ ከፊሉ እዩ ከሊኻ እዚኦም ኣስላም ከምዚ እዚኦም ክርስቲያን ገለ በምመድረኹ ኣለዎ መፂኻ ክትከታተሎ ትኽእል ኢኻ ስለዚ ሲ ኣነስ ወላ ሜዳ እኳ ንዘረበሉ ኢና ነርና እዚ ኩሉ መስዋዕቲ ዝኽፈል ዘሎ ይግባእ ዶ እዚኣ ሃገር ዓይነት ናይቲኦም ስውኣት ኣብ ግምታት ኣነ ኩሉ ግዜ ዝጠቕሳ እቲ ሓያል ሙዕቡል ማሕበራዊ ሓይሊ ኣብ ግዜ ጣልያንን እንግሊዝን ኢትዮጵያን ዝተፈጠረ ከም ምሁራት ንበልና ኣብነት ወይ ዝኾነ ሞያ ዘለዎም ክነብሩ ዝኽእሉ ብዝዓለም ምስ ምዕባል ይኡስ ንዖም እኳ ኢና ከፊልና ኣቲና ፀወታ ኣይኮነን ሕቶ ናይ ቁፅሪ ይኮነን ሕቶ ናይ ዓይነት ናይ ሕብረተሰብ እኳ ከሲሩ እዩ ኣብ ኩሉ መግዛእትታት ዝተመስረተ ዓቕሚ ናይቲ ሕብረተሰብ ተኸፊሉ እዩ ኣነ ኩሉ ግዜ ከም ኣብነት ዘምፅኣት ኣብ ዜናሲ 123 ገሊኦም ዩኒቨርሲቲ ዝወድኡ ገሊኦም ኣብ ዩኒቨርሲቲ ትምህርቶም ዘቋረፁ ገሊኦም ብደረጃ ንበልና ኣብነት ናይ መወዳእታ ሰከንደሪ ስኩል ካብዚኦም ሰባት 20 ገለን ክተርፉ ከለዉ እንታይ ዓይነት ዋጋ ኢኻ ከፊልካ ክትሓስብ ይግባእ ይመስለኒ ኣብ መወዳእታ ከም ሓቂ ክንዛርብ እንድዒ ኣብ 80ታት ኣነ ፀሊኤ ትግል ኣጊደ ክዛርብ ፀሊኤ ምክንያቱ ሲ እቲ ዋጋ እዚ ቬሪ ኤክስፔንሲቭ እሕና ኣብ ገይምስ ኣቲና ናይ ኣከባቢና ናይ ፖለቲካ ናይ ድርቅና ናይ ፀላኢናትና ግዜ ደርጊ ገለ መታ ኣብ መወዳእታ ግን እንታይ ኢና ንኸፍል ዘለና ክንሓስብ ይግባእና ይመስለኒ ምናልባሽ እዛ ትብላ ዘለካ ንፅርቲ እንድያ ኣልቀይሲ ከም ክትዕ ድመፅእ ዝነበረ ዓሰብ ጊዜኦም ደልዩ ዘሎ ይውሰድዋ ማዕ ሰላማ ሰምዓኒ ኣለካ ኣልቀይሲ ሰምዓኒ ኣለካ ማለተይ ኣብ 80ታት ዝነበረ ክትዕ ጠቕሰልካ ዘለኹ ስጋብ ክንደይ ኣስብ ኣይነው እቲ ሓደ ሕቶ እጅታ ገዳሲ ዘለዓልካያ እዚ ሰብሲ ተመሊሱ ክምርምሮ ክኽእል ኣለዎ ምናልባሽ ትዛዓበየ ዓንቲ ወይ እንታይ ተባሂሉ ትዛዓበየ ኣብቲ ሓርበኝነት ተሪኸስ መስዋዕትነት ኢና ሃገር ኢሎም ዝሓለፉ ኣለዉ ስለምንታይ እዮም ሓሊፎም ብምንታይ ክንድብሶም ንኽእል ዝብል ገዳሲ ሕቶ እዩ ታሕቀላይ ሕቶ ከዓኒ እቲ ሕቶ ሓርበኝነት እንዳተዳኸመ መፅእ ኣሎ ብውሽጥን ብደገን እቲ ናብ ውሽጢ ዘለኩ ክነርክበሉ ንኽእል እናድሓን እቲ ክነርክበሉ ንኽእል ኣብ ደገስኒ ምናልባሽ ኣብዚ ብዙሓት ተቃወምቲ ሓለፍቲ ክህልዉ ክእሉ እዮም ወይ እውን ኣባላት እውን ኣለዉ ኣብ ሰልፎም ስለምንታይ 30 ሰልፊ ዘለዋ ስለምንታይ 20 ሰልፊ ዘለዋ ስለምንታይ ዘይጥርነፉ ስለምንታይ ዘይእከቡ ስለምንታይ ዘይዘራርቡ ኢልካ ሓደ ካብቲ ነቲ ሓርበኝነት ፋሕፋሕ ደብሎ ደሎ
ክኸውን ስለ ዝኽእል እቲ ምዝርራብ እውን ኣገዳሲ ኮይኑ ይስምዓኒ እቲ ካልኣይ ኣገዳሲ ሕቶ እንታይ እያ ንክሓተካ ደሊ እቲ ብድሆ መንእሰያት ንኣብነት ናትኩም ብድሆ ነይሩ እዚ ሕጂ ዘሎ ብድሆ መንእሰያት ከ ብኸመይ ትሪኦ እስኻ መንእሰይ ኮንካ ወፂኻ ሃገር ኣምፂኹም ሕጂ ዘሎ መንእሰይ ከዓ ብዙሕ ዓይነት ሓላፍነት ኣለዎ ናይ ሃገር ምሕላው ናይ ሃገር ኣብ ዲሞክራሲያዊ ፍትሓዊ ምግባር እንደገና ናይ ደገ ናይ ስደት ናይ ኩሉ ዝሪኢኻ ስኒ እቲ ሓላፍነት ናይ መንእሰያት እሞ ናብ ሃገሮም ዘለዎም ተበጃውነት ወይ ከዓኒ ኣሊጀንስ ዝበሃል እስኸ ብኸመይ ትሪኦ أنا أبدأ حنتي حكي بلاد زلي من البعض ناتي تمكرون في التأتني لكن سقاب حجي بزعبة هاجر بزعبة هزبي لحسب كابديهم كلهم هزبتات أنا تفلتكم مع خلاي مبرع ويقالوا أنا سقاب حجي بانجر هزبي رفع يستقولوا ألوتهاوي نجرا كلازسي استيلناي هاجر محساب أبسدت هاللي خاص كل جزء مسكوناتنا هاجر كاب متأسسات أنا زي عباي بالرجاء زي أخذ تفقي بلان زي أحد أفينا مالك إذا زقبر زلبو من إسين من بريجيد نحمد ودو خالقنا من إسين من قصاص أنا زفلكم من قصاص الله حدا فلته أفقد ظروفكم على وبصوت مسجد لي متأثر بلومن جين كمان إسين حلاب الند سمعهم أنا بالحق دي مسجد نجرة نبلع بالناس عبدناي بريجيد نحمد من قصاصنا من إسين زي قدس كله بزبها زرب بزعبهم أنا فرستريشن نايتي من إسين خوي مسمعني كله من قصاص من البعد بقالو تايت أمتهم مخنياتوس وان داي እዚኦም ሰባት ኣብ ፍራስትሬሽን ክኣትዉ እዮም ብከምዚ ዓይነት ኣካይዳ ናይ ግድን እዚ ፖለቲካዊ መልክዑስ ክሕዝ ኣለዎ ክጥርነፍ ኣለዎ ሕቶ ኸይድካ በዓል ናይ ህግደፍ ኣፍሪስካ ገለመታት ኦኬ ዋን ሓንቲ ክልተ ቅብልቲ እያ ግን ከም ስትራቴጂ ይኮነን ጉዳይካስ ዝዓበየ እዩ ካብዚ ኩነታት እዚ ብከምዚ ዓይነት ተኣላለያ ዝሓትት ኮይኑ ይስማዓኒ ናይ እዚኦም መንእሰይ ካብኡ ተበጊስካ ነቲ ካልእ ምንቅስቃስ ረኣዮኻ ግን እቲኦም ለባማት ናትና እቲኦም ሰልፍታት ናትና እቲኦም ኣዛባት ናትና ንሶም እዮም ዘይበሰሉ እቲ ዝዓበየ ፀገም ዘሎ እዚ ምንቅስቃስ ከም ትሪእዮስ ክግምገም ኣሎ ተገምጊሙ ኣግሂድካ ምዝራብ ግን እዚ ሓደ ክፋል ንሱ ከም ቁኑዕ ነብሱ ወሲዱ ንዕኦም ከመይ ገይሩ እንታሽም ክገብሮም እቲ ካልእ ኣንፃሩ بخمس عينات سي أمودة أبتو مجدي أحد بتصح جيت بدو ناسني نجمجمو يلنا نتفتاتنا هنا عن بلدنا مالتي تحدى بدو جدي أمس مسويانا متأثر لهم عن قوتس مسويانا متأثر فلتون دينا تخرجها كمي جميرو نبي قصي غيد أمن تاي وبيقوناي ويانا نجزع رؤوس جدي أكل جزاء من اللغة مهنياتو أنت حماسين اللغات وتس حنت أوراجات حر صورة جراسي مينس كهجر صورة جرا ماذا وين إحنا نجد حبري خنه بنغير مخنياتو تبلوتكا علامة أنصار حدا سيستمي كما يجركا أبها جراونات نعوم سكال أوت تقرنهم أسلام يزبها يلنا أبريجد نحمد وقلمتات لهم دزار وصوات عليهم صوت كما يجركا كونفيس مقبرهم نتيم أسلام خاصون نتيم قصاص ناي من إسي من القعود حزن بلوتيكال ايم زلوه ولا جزي وسد جينا مودعتهم نتي بلوتيكال إعلام كم زوقع مقبر سلمين نتاينا كل جزي نجر جمر كيولسي كل تأدوتاتنا علم أمسيناس نشكمهم أنا مثلا بلوتيكال كمان إحنا بلوتيكال نسرحنا لنا لأن إحنا نتشاجر إذا لم عينت مرداتها سي بسفي حق زربوا له عبيت حتى له زي أنا ويانا تبعنا تجراي من سايد نايت تجراي وسيدو من قلمتها بروحي تنجل برو ولا حنك اليوم نبنا أبدنا أنا خم نفسي قلت تحتكم زعيس قابل من تاي قنوع زي قنوع أما جمرة دوسز نبرة أبسط أنكلو أتسابا
قبل على إريترا هنا قبل على إريترا جيجا أمود أتاناتي سراوي كيدون مريتهم خواقات هنا سخونة سخونة يكون أي مثنيني سلازي تنفلت أنا مدرك بمدركه حتى أنا نسوم علامات اللغة أنا الزارب أنا لهم دعوة علامات نصوم أنا الزارب لهم دعوة ناسنا مرجع ستات تكونا له very clear كونا له فمز عينك عبد الرأي أحمد كيسي أنت قد بتاعسي هو كويس حاله تو نجراتري الرأي بل thank you مو نزوم قالوا تعدل كنبوم يغني لنا أوكي غني لك يوب على غادها يوب هو الله يسمع لي من الباش نايزوم ناش اسكن زارب نايزوم ناتنا مغنياتو تبدوتاتنا خان احنا سلازين فلطو مجمريا دحان بو خجمرلكا حربنينت نعا انتاي مالتيو እዚ ብድሆታት ናይዞም መንእሰይ ወለዶ ድሓን ንበሎ ኸ እንታይ እዩ ናትና ብድሆታት